اظهار نعمت، هي شعر مولانا عبدالله چانڊيو، الله تعاليٰ ان جي قبر جي مٿان رحمت جا مينهن نازل فرمائي. ڪلهه مون وٽ ڪو هڪڙو دوست آيو، مان کي فون تي ڳالهائين، مان ٻاهر هيس. مان چيومانس، چي مون کي مديني پاڪ جو نياپو آ، اهو توهان کي ڏيڻو آ. مان چيومانس، دادا مان ٻاهر آهيان. چيائين، ڪو به ٽيم ڏيو، ڪو به ٽيم ڏيو. بهرحال ڳالهه گهڻي ٿي، مان ان ويچاري کي سڃاڻي نه سگهيم. هو به پنهنجي رخ سان هو. نيٺ مان چيومانس ته ادا تون ڀلا ملڻ کان سواء اها ڪهڙي ڳالهه آهي جيڪي مون کي نٿو ڏسين ته ملڻ ۾ ڏسيندم. چيس ها بس اها روبرو کان سواء. بابا فون تي ڏس، مان ٻئي ڪنهن کي نه ڏسيندم، منهنجي ڪن تي فون آهي مون کي خبر پئي. بهرحال نه ڏسين. چي روبرو. مان به وري ٿورو ڪاوڙ ۾ چيومانس ڀلا ڀلا روبرو ڌڪ هڻي ڀڄندين ڇا؟ چي مون کي بندوق ته ڪانهي. مطلب هاڻي مون کي ته خبر ناهي جو ايڏا ايلاز ٿو ڪيان پوء به تون نٿو ڪرين. چيائين ته ڀلا جڏهن به توکي ٽيم ملي. بهرحال هو ويچارو به ڏکائجي ويو. اڄ صبح مان گهر ته منهنجي ڀاء مون کي ڏسيو ته ڪلهه هي ماڻهو آيو ويچارو توهان سان ڳالهائي پيو. ڏک ۾ هن جي اکين مان پاڻيء جا ڳوڙها ڳڙي پيا. پوء مان چيومانس ڀائي هن کي ٿڌي ڪرڻ جي ڪوشش ڪيم. پوء مون کي چيائين ته اصل ڳالهه اها آهي ته مون کي امام الانبياء سائين جن جي زيارت نصيب ٿي. پوء سائين جن هڪڙو نياپو چيو حاجي صاحب جي لاء مون کي. اهو پهچاڻو مان چيو هاڻي الله جو بڻ مون کي ڏسي ها پوء مان وري ان جو فون نمبر ڏسي ڪري ڳالهايم ڳالهايم مان چيومانس ٿورو مون کي اشارو ڪريان ته مان توڏي اچان ها پوء چيائين اصل ڳالهه اها ته سائين جن جي زيارت ٿي وڌيڪ احوال اڃا توهان کي روبرو ٻڌائيندم سائين جن مون کي فرمايو ته شعر آهي هڪڙو چانڊيي صاحب جو چيائين ته انهي ۾ هڪڙا لفظ آهن ته دل گوندر جي آ گهيري ۾. سائين جن فرمايو ته اهو حاجي صاحب چئي ٿو پر مون کي اسان کي اهو لفظ سمجهه ۾ نٿو اچي ته اهو گوندر ڇا آهي؟ چي هڪ ڳالهه ته اها. چي ٻي ڳالهه ته سائين جن فرمايو ته توهان ايڏو حب ۽ پيار سان ڳايو ٿا ڳالهايو ٿا سچ اهو آهي ته اسان کي به سڪ لڳي آهي امت جي پاڻ فرمايو ته مان الله کان دعا ڪندو آهيان ته الله جلدي قيامت آڻ ته مان پنهنجي امت سان اهو چانڊيي صاحب جي شعر جي برڪت محبوب سان دل منهنجي بيعت ڪئي ٻئي سان دل جو هٿ نه ملائيندس، مون کي مرسل جي آسن. مون کي مرسل جي آسنا جو قسم سدا مدح محمد ڳائيندس جنهن کي مالڪ جنهن کي مالڪ عرش گهرايو هو جنهن جو عرش مٿان پيو سايو هو جنهن کي مالڪ عرش گهرايو هو، جنهن جو عرش مٿان پيو سايو هو، چيو مولا توکي گهرايو اٿم، اڳي پوء نه تنهنجي گهرائيندس، چيو مولا توکي گهرايو اٿم، اڳي پوء نه تنهنجي گهرائيندس. محبوب سان دل منهنجي بيعت ڪئي، ٻئي سان دل جو هٿ نه ملائيندس. جهڙو صورت ۾ تهڙو سيرت ۾، جهڙو حڪمت علم بصيرت ۾، اهڙو ڪو نه ٿيو نه ڪو ٿيڻو آ، نه ڪو اهڙو ڪنهن کي ڀائيندس. محبوب سان دل منهنجي بيعت ڪئي، ٻئي سان دل جو هٿ نه ملائيندس. اچي احمد عربي تصور ۾، ۽ دل جي خيال سندي گهر ۾. اچي احمد عربي تصور ۾، ۽ دل جي خيال سندي گهر ۾. محبوب جي منزل دل ۾ ڪري مان ساهه جي سيج وڇائيندس. محبوب جي منزل دل ۾ ڪري مان ساهه جي سيج وڇائيندس. محبوب سان دل منهنجي بيعت ڪئي ٻئي سان دل جو هٿ نه ملائيندس. سارو ڏيهه جئين لئه پياسي آ، چانڊيو عبد به ان لئه اداسي آ. سارو ڏيهه جئين لئه پياسي آ، چانڊيو عبد به ان لئه اداسي آ. ملي موڪل مون کي مديني وڃي بيهي ورد درود ٻڌائيندس. ملي موڪل مون کي مديني وڃي بيهي ورد درود ٻڌائيندس. محبوب سان دل منهنجي بيعت ڪئي ٻئي سان دل جو هٿ نه ملائيندس.